تساں ٹھیک ہو؟ مزاج ٹھیک ہن؟ شکر ہے دوست، کیڑھی کیڑھی شے چائی ودے ہیں؟ کاکا، اے رکشہ گھدی ودے ہیں اللہ دے حکم نال۔ اچھا۔ ایندے نال کباڑ گھندے ودے ہیں، باقی سامان ہے کھنڈ، سوجی، مونگ پھلیاں، چھوارے، اچار، حلوہ، اچھا۔ کوپ پیالے وچیندے ودے ہیں۔ اچھا، چلو ݙکھاؤ ہاں کوپ پیالے کیجھے کیجھے۔ اپݨے بھرا کوں سوہݨے فینسی کوپ پیالے ݙکھاؤں، میں نہ کوئی نہ چاہیدا ہوسی جی انشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ ہاں، انشاءاللہ، اے ساݙی گارنٹی 100%۔ واہ۔ اے تیکوں پیالہ ݙکھیندے پئے، اتھاں ملتان ملسی، اوروں نہ ملسی۔ اچھا۔ اے تونسے ساݙی گارنٹی ہے، تونسے پیالہ مل ونڄے، ساݙا لاہور ہی سامان منگویندا میں۔ اے پیالے کوں ݙیکھ۔ واہ۔ اے وݙا کپ سوہݨا شہری ڈیزائن ہے۔ اچھا، اے کیویں وت ݙیندے پئے وے کوپ پیالے؟ اے اساں سستے، اساں روپیہ ݙو منافع کریندا، میݙا جائز ریٹ ہوندے۔ اچھا۔ اللہ دی کرم نوازی ہر شے صحیح ریٹ تے وک ویندی ہے۔ اے 25 روپے کپ ݙیندے ہیں، وݙا پیالہ۔ اے وݙا وݙا کوپ ہے، میں آکھوں چا۔ درجن کیویں ݙیسو، درجن؟ بس درجن دا حساب لا گھنو ہݨ۔ ایویں آکھوں چا، 25 چو 150 روپے دا درجن وݙا کپ ہے۔ اچھا، 150۔ ہاں، اے شہر وچ 500 روپے دا درجن ملدے، اساں دیہات وچ وچیندے ودے ہیں، ساکوں 10، 20، 30 بچ ویندن ٻہوں ہے۔ اچھا، اچھا۔ ساݙا جائز منافع ہے بھراوا۔ اچھا، وت ہک درجن کڈھو ذرا۔ مجال ہے، کڈھدے پئے سئیاں۔ ایں توں اچھے فینسی کوپ پیالے تیکوں ہور ݙکھاواں، یاد کریسیں۔ وت، وت، تاں ٹھیک ہے منڈو۔ اے ݙیکھ، ایں پیالے دا رنگ ݙیکھ۔ اچھا۔ ساݙے کے جیڑھے پیالے نے انشاءاللہ وت ݙیکھو آندے۔ واہ۔ ایں توں ہور چنڳا پیالہ جیڑھا 400 روپے درجن، ایݙے ݙیکھو، ہک پیالے دی شکل ݙیکھو، ایندا رنگ ݙیکھو، ڈیزائن ݙیکھو۔ زبردست، زبردست۔ انشاءاللہ۔ اچھا، بس جیڑھا چنڳا تہاکوں لڳے ساکوں او کڈھ ݙیو درجن پورا۔ میں سئیں پورا درجن بھرا کوں ݙیواں، اے کوئی ڳالھ ہے۔ باقی کھنڈ گھنے۔ اچھا، کھنڈ کیویں؟ کھنڈ سوجی لوہے نال برابر ݙیندے، ساویں، ساویں۔ ساویں، اچھا۔ ہک پاسوں کھنڈ رکھو، ٻئے پاسوں لوہا رکھو۔ اچھا۔ برابر، کوئی ایندے منافقت کائنا ہوسی۔ واہ واہ، اچھا۔ چلو، وت طبیعت سوجی ساویں، اوندی بعد اے پاپڑ۔ اے پاپڑ ݙیکھو، اے بھرا۔ اے۔ اچھا، اے پاپڑ وچیندے ودے ہیں اللہ دے حکم نال۔ اݙو ول ڄل تیکوں ٻیاں چیزاں ݙکھاواں بھرا کوں۔ ہاں، ڄلو، ڄلو، سئیں ڄلو۔ اے سئیں اچار دا ڈبہ ہے۔ اے اچار وی ہک نمبر خالص نیشنل والا اچار، نیشنل والا۔ اچھا۔ ہلکا اچار نہ، نیشنل کمپنی والا اچار۔ اچھا۔ ہک نمبر اچار وچیندے ودے ہیں۔ زبردست۔ اے چھوارے۔ اچھا۔ اے ݙٹھے، اے چھوارے سئیں۔ بکسا فل کیتی ودے ہیں، ہک نمبر چھوارا۔ اچھا، ہک نمبر۔ اعلیٰ کوالٹی دا ہک نمبر، لاہور جو چھوارا منگویندے، اوروں پروں اساں نہ گھندے۔ واہ۔ کیویں چھوارا؟ زبردست، ہاں۔ زبردست، کیا ہی بات ہے۔ ہک نمبر چھوارا، اے حلوہ۔ اچھا۔ اے بھائی 800 روپے کلو والا حلوہ، بالکل دیسی گھیو سٹی کھڑے ہیں وچ۔ اچھا۔ دیسی گھیو۔ واہ استاد، ہلکا نہ۔ واہ، زبردست۔ ہاں، دیسی گھیو، اے حلوہ تاں ݙیکھو۔ بالکل۔ کیویں سئیں؟ زبردست، ہاں، اے زبردست۔ بہترین۔ اے مونگ پھلی۔ اے مونگ پھلیاں۔ اے ݙیکھو سئیں، اے۔ کیا ہی بات ہے۔ ہے نہیں مونگ پھلی؟ بالکل ہے۔ بہترین مونگ پھلی۔ زبردست، زبردست۔ بھرا، انشاءاللہ جیڑھا بھرا آسی سستے ریٹ نال ہر شے ݙیسوں۔ چلو ٹھیک ہے، پچھے ایویں کریندے ہو، ساکوں درجن پیالے دا ہووے پیا سئیں۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے سئیں۔ حلوے والا ڈبہ وی چلو اساں گھن گھندے۔ مجال ہے سئیں، ݙیندے ہیں۔ ٹھیک ہے سئیں۔ جی۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ اللہ دے حکم نال باقی اݙے کباڑ لݙی پئے اللہ دے حکم نال۔ واہ، کباڑ، واہ۔ اے اساں سئیں انشاءاللہ فل ہیں۔ واہ واہ۔ اللہ دے حکم نال۔ زبردست۔ اے کباڑ، لوہا، پیپا، بوتلاں، ٹرنک، بکسے، پیٹیاں، سائیکل، موٹر سائیکل، سفیل توں نویں تھاں ہی لائی آؤ۔ واہ واہ، واہ۔ بس، واہ۔ اساں او ہیں گھنݨ والے۔ مقصد ہے سٹی نویں نویں تھاں۔ نویں تھاں لائی آؤ، اپݨے کمے لا گھنسوں ٻیا۔ واہ، واہ۔ ٻیا خیر ہے سئیں؟ خیر ہے، ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ اللہ آباد رکھنے، وسدے رہو سئیں، وسدے رہو۔ ٹھیک ہے، وت اللہ خیر کرے، اللہ چنڳائی کرے۔ انشاءاللہ۔ کٹھے ہیں انشاءاللہ۔